کوئٹہ ءَ گیس لیک ءِ سبب ءَ تراکانی رد برجاہ۔ مروچی بروری روڈ ءَ لوگ ءَ گیس پر بوگ ءِ سبب ءَ ترندیں تراک بوتگ، چرشی ءِ آسر ءَ سئے مردم بیران، ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ تراک ءِ سبب ءَ نزیکیں ماڑی ءُ گاڑیانی شیشگ پروشتگ انت۔ لیاری ءَ سدانی کچ ءَ استاد ءُ نان ٹیچنگ اسٹاف انگت ءَ غیر یقینی جاورحال ءَ گوں دوچار انت۔ آمیدگس ءِ فرمان ءَ ابید 300 ءَ گیش کانٹریکٹ ملازمین مستقل کنگ نہ بوتگ انت۔ لیاری ءِ ٹی ایم سی ءِ 52 ءَ چہ گیش اسکولاں گوستگیں 12 سال ءِ چکا تعلیم دئیوکیں 300 ءَ گیش استاد ءُ نان ٹیچنگ اسٹاف انگت ءَ کانٹریکٹ ءِ سر ءَ انت۔ بلوچستان ءِ ضلع خضدار ءِ دیمرئی منصوبہ سست روی ءِ آماچ، شہر ءِ گیشتریں دگ پرشت پروش انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ کہ خضدار بلوچستان ءِ دومی مستریں شہرے، بلے دیمروی نہ بوگ ءَ انت۔ پسنی ءِ ماہیگیر ویلفیئر سوسائٹی ءُ فش مالکانی نیمگ ءَ اسسٹنٹ ڈائریکٹر فشریز پسنی ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ محکمہ فشریز پسنی ءِ کارگس ءِ دیما نندانک جنگ زہرشانی درشان کنگ بیتگ۔ فش کمپنی مالک ءَ بہتام جتگ اسسٹنٹ ڈائریکٹر پسنی غیر جانبدار انت ءُ فریق جوڑ بوتگ۔ اوستہ محمد جہمنند ایوب چنہ سکیں نیزگاریں مردمے، آئی ءِ چک زردوئی نادراہی ءِ آماچ ایں، آئی ءِ لوگی ہم نادراہ ایں، چرشی ءِ سبب ءَ آئی ءِ زند جنجالانی آماچ ایں۔ ایوب چنہ ءِ گوشگ ایں، منی گورا درمان وتی جاہ، ورگ ءُ چرگ ءِ واستہ ہم زر نیست۔ بلوچستان اسمبلی قائمہ کمیٹی برائے بہبود آبادی دیوان چیئرمین ڈاکٹر محمد نواز کبزئی ءِ چیردستی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ آبادی ءِ جاورحال، ترقیاتی پیش رفت، چیلنج ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان اسپیکر کیپٹن ریٹائرڈ عبدالخالق خان اچکزئی ءِ رولنگ ءِ سرا سوئی سدرن گیس کمپنی ءِ جنرل منیجر لوٹ کنگ بوتگ۔ اے گام رکن اسمبلی علی مدد جتک ءِ اعتراض ءِ سرا کنگ بوتگ۔ شہداد کوٹ ءَ ورلڈ بینک ءِ کمک ءَ 18 آر او پلانٹ جنگ بوتگ، بلے چرے پلانٹ ءَ مہلوک ءَ چہ آپ نہ رسگ ءَ انت، بلکیں چریشی ءَ چہ پیپلز پارٹی رہشونانی لوگ ءَ آپ روگ ءَ انت۔ اے منصوبہ گیشتر کرپشن ءِ آماچ بوتگ، بلے کسے جست پرس کنوک نیست۔ صحبت پور ءِ کندی زمیندار ءَ وتی شوق ءَ واگوانی فارمے جوڑ کتگ، نوکیں مثال جوڑ ہم کتگ۔ اے فارم آیوکیں مہمانانی واستہ تواضع کنگ بیت۔ اے فارم ءَ مہلوک ءِ دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ کے پی کے ضلع ہنگو بمب تراک ءَ ایس پی آپریشن اسد زبیر ہوار سے پولیس اہلکار شہید۔ آئی جی کے پی کے ذوالفقار حمید ءِ ردا تراک ءَ ایس پی آپریشن اسد زبیر گاڑی نشانگ جوڑ کنگ بوتگ۔ ترجمان دفتر خارجہ طاہر اندرابی گوشت کہ پاکستان ناشرکاری ءِ ہلاپ یک ٹھوس قابل تصدیق میکنزم ءِ قیام ءِ پلہ مرزی کنت۔ ایشی ءِ سرا ترکیہ ءَ 25 اکتوبر ءَ گپ بیت۔ پولینڈ ءِ دری کارانی وزیر پاکستان ءَ دو روچی تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ ڈل ءَ گوں گپ بیتگ ءُ دو مفاہمتی یادداشتانی سرا دستخط ہم کنگ بیتگ۔ وزارت داخلہ ءَ تحریک لبیک پاکستان ءِ سرا بندش جنگ ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا بنجاہی حکومت سمجھیت کہ ٹی ایل پی ناشرکاری ءِ تہا ہوار انت۔ وزارت داخلہ ءَ انسداد دہشت گردی ایکٹ ءِ ردا ٹی ایل پی کالعدم قرار داتگ۔ اسلام آباد ءَ 10 روچ ءَ چہ بیگواہیں ڈپٹی ڈائریکٹر نیشنل سائبر کرائم انویسٹی گیشن ایجنسی تاحال بازیاب نہ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ پولیس ءَ مقبوضہ ءِ بازیابی ءِ واستہ مزید یک ہفتگے وہدے لوٹ کتگ۔ آئی جی پنجاب پولیس ڈاکٹر عثمان انور ءَ گوشت کہ پنجاب ءَ 70 درسد کرائم کم بوتگ، پولیس ءَ متحرک گینگ ءِ دزگیری کتگ، سی ٹی ڈی ءَ کرائم کنٹرول کنگ ءَ انت۔ پنجاب پولیس نظام گہتری ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ سروزیر کے پی کے ءَ پولیس ءِ نوکیں گاڑیانی منظوری داتگ۔ سہیل آفریدی ءَ پولیس ءِ واستہ نوکیں آپریشنل گاڑی بہا زورگ ءِ سمری ءِ سرا دستخط کتگ۔ گاڑی ءَ چار اے پی سی، 39 سنگل کیب، 34 ڈبل کیب پک اپ، دو ریوو، 15 پک اپ ءُ ہپت دگہ گاڑی ہوار اَنت۔ ادارہ شماریات ءِ رپورٹ ءِ ردا ملک ءَ ہفتہ وار گران نیادی 0.22 درسد گیشی ریکارڈ۔ گران نیادی تیوگیں سالانہ شرح 5.03 درسد بیتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ یک ہفتگے نیاما 20 اشیاء ضروریہ گران، شش ارزان بوتگ اَنت، چشکہ اے ہفتگ ءِ نیاما 25 اشیاء ضروریہ ءِ نہاد محکم بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر ءِ ڈگری منسوخی ءِ ہلاپ درخواست ءِ سرا فریقین ءِ مہلت ءِ استدعا منظور کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر ءِ ڈگری ءِ منسوخی ءِ ہلاپ درخواست ءِ سرا سماعت کتگ۔ فریقین ءَ جواب جم کنگ ءِ واستہ وہد ءِ لوٹ کتگ۔ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ، ہیلتھ سیکٹر انشاءاللہ پاکستان باز دیمروی کا، پاکستان ءِ ہیلتھ ءِ درستیں آسراتی دیگ ءِ ما کوشش کنگ ءَ ایں۔ گورنمنٹ پرائیویٹ سیکٹر ءِ واستہ کار کنگ ءَ ایں، ایشی ءِ حوصلہ افزا نتائج کاینت۔ ہیلتھ سیکٹر ءَ 2 بلین نزیک ایکسپورٹ سر بوتگ اَنت۔ صوبائی شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ، حکومت مذہبی جماعتانی ہلاپ نہ اِنت، ٹی ایل پی سیاست نہ، انتشار پھیلائینگ بوتگ۔ حکومت ہچ مذہبی تنظیم یا جماعت ءِ ہلاپ نہ اِنت، بلکہ مخصوص ذہنیت ءِ ہلاپ گامگیج کنگ بوتگ، ہما ملک ءِ تہا انتشار ءِ سبب جوڑ بیگ ءَ اِنت۔ افغان ٹرانزٹ ٹریڈ ءِ مرحلہ وار بحالی ءِ طریقہ کار شنگ کنگ بیتگ۔ ابتدائی وڑا چمن ءِ راہ ءَ چہ ٹرانزٹ ٹریڈ بحال بوتگ۔ ڈائریکٹوریٹ ٹرانزٹ ٹریڈ کسٹم نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا واتر آیوکیں گاڑی ءِ نقل و حمل ءِ ترندیں مانیٹرنگ کنگ بیت۔ پاکستان ءَ روکیں مالی سال 2025 و 26 ءِ اولی سے ماہ ءِ نیام ءَ موصول بیوکیں دری فنڈنگ 39 درسد گیشی ءَ گوں 1 ارب 81 کروڑ 56 لکھ ڈالر داں سر بوتگ۔ وزارت اقتصادی امور ءَ دری فنڈنگ ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا ستمبر 2025 ءَ سالانہ بن ءَ بیرونی فنڈنگ ءَ 26.47 درسد ءِ کمی ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ جناح ٹاؤن ءَ ناشناسیں مردمے تیرگواری، تیرگواری ءِ آسرا یک ورنائے بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ ءَ بیران بوتگیں مردم ءِ پجار عدنان ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش پوسٹ مارٹم کنگ ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان اقتصادی راہداری ءِ دومی مرحلہ ءَ داخل بیگ ءَ، دمگی روابط ءِ گیشی ءَ چہ معاشی ءُ تجارتی شعبہ ءَ انقلاب اتکگ۔ گوادر ءِ دراجیں تیاب دپ ءُ کراچی ءِ بندرگاہ میری ٹائم سلک روڈ ءَ ہوار اَنت۔ ریجنل ٹرانسپورٹ منسٹر کانفرنس ءِ نشست ءَ چہ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ حکومت ءُ مہلوک ءِ نیمگ ءَ چہ شریک مندوبین ءَ وش اتک کتگ۔ کے پی کے ءِ رد کتگیں بلٹ پروف گاڑی بلوچستان ءَ پد سندھ ءَ ہم لوٹ کت کنت۔ بنجاہی نمدی نبشتہ کنان ءَ سندھ حکومت ءَ گوشتگ، بلٹ پروف گاڑیانی باز ہژدری اِنت، گاڑی سندھ ءَ دیگ بہ باں۔ بنجاہ ءَ پیسرا ہم بلوچستان ءِ لوٹ ءِ سرا سئے بلٹ پروف گاڑی بلوچستان ءَ دیگ ءِ فیصلہ کتگ۔ بدین ءَ بیوکیں کار ویل ءَ صوبائی وزیر اسماعیل راہو ءِ گوار حسن راہو ہوار دو مردم بیران۔ افسوسناک ویل سندھ ءِ ضلع بدین ءِ دمگ کوروا چوک ءِ دمگ پیش اتکگ۔ حکام ءِ ردا ویل ءِ آسرا حسن راہو ہوار دو مردم بیران بیتگ۔ ارکان سندھ اسمبلی ءِ پگار ءَ گیشی بوتگ۔ سندھ اسمبلی ارکان 360,000 کلدار ماہانہ پگار الاؤنس رسی۔ ارکان سندھ اسمبلی پے سلپ پگار الاؤنس ءَ نوکی سلپ ہوار بیت۔ سندھ اسمبلی ءَ 9 اگست ءَ پگار گیشی قانون منظور کتگ۔ پاکستان، سعودی عرب، ترکیہ، او آئی سی ءُ عرب لیگ ءَ ہوار 17 ملکانی تنظیماں غزہ ءِ مغربی کنارہ ءِ سرا قبضہ غیر قانونی، بل ءِ سرا اسرائیل کینیسٹ پارلیمنٹ ءَ چہ منظوری ترندیں لبزاں ایر جتگ۔ دفتر خارجہ ءِ درگت ءَ برجاہیں مشترکہ بیان ءَ گوشگ بوتگ، اے گام بین الاقوامی قوانین ءِ ہلاف ورزی یے۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مستونگ ءِ گرد کاپر شہید بوتگیں ڈی ایس پی ءِ نماز جنازہ فیاض سنبل پولیس لائنز کوئٹہ ءَ ادا کتگ۔ نماز جنازہ ءَ پد شہید ڈی ایس پی ءِ میت آئی ءِ ہندی دمگ ءَ دیم دیگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم نزیک ٹرک ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار یک مردم بیران، جبکہ یکے محفوظ۔ پولیس ءَ ڈرائیور حراست ءَ زیران ءَ ٹرک قبضہ ءَ زرتگ۔ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بیتگ۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر سرکاری تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ مصری وزیر دفاع ءُ دفاعی پیداوار جنرل عبدالمجید ءِ مصری افواج ءِ چیف آف اسٹاف لیفٹیننٹ جنرل احمد خلیفہ فتحی ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی ءِ جاورحال ءُ دو نیمگی دفاعی کمک ءِ سرا گپ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ ٹی ایل پی ءِ سرا بندش جنگ منظوری دیگ بوتگ۔ کابینہ ءَ باضابطہ کاروائی ءِ واستہ وزارت داخلہ ءَ فرمان شنگ کتگ۔ بنشون ءِ ردا سفارش پنجاب ءِ سرکار ءَ کتگ، چرشی ءَ پد معاملہ کابینہ ءِ دیوان ءَ پیش کنگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ قلعہ سیف اللہ اسپن غر ءِ جنگلات ءَ آس چست بوتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا آس ژوب ءِ کوہ ءِ دمگ ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ پی ڈی ایم اے ءِ حکام ءِ گوشگ ءَ ٹیم فائر بال ءَ گوں قلعہ سیف اللہ ءَ روانگ بوتگ۔ کے پی کے ضلع ٹانک ءَ گوستگیں شپ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گرلز پرائمری اسکول بمب ءَ گوں تراکینتگ۔ ناشرکار ءَ اسکول ءِ ماڑی ہم بمب نصب کتگ۔ تراک ءَ چہ اسکول ءِ ماڑی سرجم ءَ تباہ بوتگ۔ دمگی عمائدین ءِ ردا تیوگیں ضلع ءِ امن ءُ امان ءِ جاورحال ہراب اِنت۔ مزن وزیر شہباز شریف ءُ قطر ءِ وزیر تجارت شیخ فیصل بن ثانی ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی تجارت، سرمایہ کاری، اقتصادی کمک ءِ دیمروی ءِ سرا تپاک کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، پاکستان ءُ قطر ءِ سیادی مشترکہ عقائد، اقدار ءُ باہمی احترام ءِ سرا مبنی اِنت۔ دو نیمگی سیادی ءُ قطر پاکستان ءِ ہاسیں شراکت داری ءِ بااثر دمگانی ثالثی۔